سينما سمرة كابيزي رابيزي حيلنا للنبي فلتت حبوز دستا سحاب سنيت رفتا نفسد النهار سينما سمرة عب سينما سمرة تطلو مزنك عاما كوميدي دراما لالا وزاتا سبورت فيلم سلام زخبركم تخطاتلتي سينما سمرة كما يتصنحكم وصيت حمشاي مدرخ زرزو مأكل حيزلكم قريبا لخو سناي مكتتال بيني بركة حاتين لومي زنكسة صنعت لبسو كاب زمان يماني تاريخ زورسة لأني خبر معدن للعنقو بحري بفدرشن بجلتا زوا مأكل تودي بزكاية زول حمشاي مدرخ زرزو مأكل 524 تقمت أمسمر أسمر قحتي لاي متكل أبيت أسمر غتسيلو عيلو أود الدر مسن ملسكا كلهم تقدادم تغبحت مسكرم تبقيسهم بحبار كسابار درفو دحر مورات سروع ود الدر جميرهم انترفو حادة كل تزبالا شو تقدادم تزترفون زركم زنوبرون كساب دون قول بحبارين وريدهم بدحر زغنا خلت تقدادم تناتني ألماني الغانتا دوبن ايفن محرت أبول كن موليقوم بمخاد أب كباب متكل أبيد دماد بينهم تطويم قولاقول قحتي لاي بمحلاف عقبت سبار قوما تتحعزو ايفن كأخبناتنا إزل حط بلهم أب عقب دنقول للعلي دما بني أستاذ حادة دقيق فللي قداميتني عقبناتنا إدن بينو تعوتي أب كباب جين دا أدما فللي قزينا بحمسان شمنتن كاليت وردهم أبن بات كلا جنان نوح كيلومتر أب كان ميزو على ناتنقل عباي جوجلا أركبتو بدحر زغلتنا يقول كتقدم تيسرم تسفين أحمد عبد الوهاب النفاسيت نبينهم تفليو أم دياب عقب سيدي شدما إسرم تسفين بين دياب تداريان نبرتنا عقب تعوت اللن وددرن دحيل أبز خدل دما كاليتو جوجلن إسرم أبكباب باردر فو أركبتو أمود داتا دما أبلوكو بيت قرقش ناتان مدهاني كابغان تأسبيكو نوددرو بربعة ساعات 9 دقيقة 6 كاليتن قدام يكون عوت كلهم هي بهبتم بولكي عوت أمان كابغان دندن عوت كورم كابغان تأسبيكو هبرون برهان كابغان سنبل ملكياس مأكل خبغان أسبيكو سيراك مسجون كابغان إريتل أخليلا أتشم كابغان دندن ساميل تولد خبغان سنبل روبيل هفت مريم كابغان دبوب ناي مدرخ عوتو كسابلو متخايدو خابزولو حمشت مدرخ بهولو النطبي قداماي ملكياس مأكل بإسران 6 النطبي كالاي نور أحمد عبد الوهاب بإسران 5 النطبي سالسايناتان مدهني بإسران 4 النطبي سلستيام كابغان أسبيكو أمنع عقب قداماي ناتان مدهني بإسران 5 النطبي تعوات مالي أمبس عقب زوبا مأكل كتشن إسران 4 مخانو الرقاقيتو عوت أمان بإسران 2 النطبي هبرون برهانب 18 نطبي سئبا متعويتم بقول الجزي ناتان مدهاني قداماي كوينو كمرحن كله ب18 ساعات 24 دقيقة بقادو خلت تخاليتن كالاي عاود كبرون ب3 دقيقة 46 كاليتن سالساي هبرون برهانة ب4 دقيقة 10 حدا كاليتن يسعبوهم بغانتا أسبيكو ب55 ساعات 16 دقيقة 58 كاليتن غانتا دندن ب15 دقيقة 32 كاليتن تسعبان أب تمساسال على التقدم تكن استياب ساعات دحر قطر مسمرة دك أمحارة أسمرة شكت اسمرة حامشاي مدرخ وددرك كايدن تترني فندم ما وقرت تطوين بلوكو قدايف بملاسنا بشكت أغنعن عقبت من قدا بحبار كسافر دحر مدياب برغتف سياقان تاقال نفحن موناليزار أي خبقان تادو بحيال نهار نقدمي توتسان نا عقبت ناينت بدما برغتن موناليزار تيعت عوتت نهارا بمستخن بينا قعزاء قد موناليزا دما بحق عباي جلا أتوت برغتا أبقول أقول سلا عدا عروزة كيرو تحيال زخانو قعزة عدقو عداد حالفانا بلوكو قدايف مستقل قلت قنا عباي جلا ركبتا وحافشا برغتا زرعيات تحيال قلسن نايولك تقداداميت أرسي مهبتمي كالن أبزني حمشاي مدرخ زوالت سنيرون أمود داتا عوتا دمان تقداداميت غانتا دندن رومنا قعش كم موددرتا صبلل بمبال قدامي يخوينا خطعوتن كلا نوددرا ب3 ساعات 12 دقيقة 54 كاليتن بزخونه غزي 95 كيلومتر زازيما
ካልእቲ ናርዶስ ጸጋይ ካብ ጋንታ ደቡብ ሳልሰይቲ ፌበን ሃይለ ካብ ጋንታ ሰራይር ሳዋ ራብዒቲ ራሄል ዕቕባይ ካብ ጋንታ ዓራግ ሓምሸይቲ ብርኽቲ ፍሳየ ካብ ጋንታ ዓራግ ሻድሸይቲ በቲኤል እስጢፋኖስ ካብ ጋንታ ጋላ ነፍሒ ሻውዒቲ ሚለና ያፌት ካብ ጋንታ ደንደን ሻምነይቲ ሮዚና ብርሃነ ካብ ጋንታ ዓራግ ታሽዐይቲ ራሄል ዘርሰናይ ካብ ጋንታ ደንደን ዓስረይቲ ሞናሊዛ ኣርኣያ ካብ ጋንታ ደቡብ ናይ መድረኽ ዓወት ኣመዝጊበን ብሁሉል ነጥቢ ዝመርሓ ዘለዋ ተቐዳደምቲ ቀዳመይቲ ሮምና ጉዕሽ ብ45 ነጥቢ ካልእይቲ ናርዶስ ጸጋይ ብ34 ነጥቢ ሳልሰይቲ ብርኽቲ ፍሳየ ብ32 ነጥቢ ይስዕባን ብሁሉል ግዜ ቀዳመይቲ ሮምና ጉዕሽ ብ14 ሰዓትን 7 ደቂቕን 22 ካልእትን ትመርሓላ ካልእይቲ ሞናሊዛ ኣርኣያ ብክልተ ካልእት ፍልልይ ሳልሰይቲ ናርዶስ ጸጋይ ብ12 ካልእት ፍልልይ ትስዕባ ብርኽቲ ፍሳየ ኣብ ናይ ዓቐብ ማልያ ኣንበሳ ዓቐብ ተዓዋቲት ምዃና ብ8 ነጥቢ ኣረጋጊጸላ ሞናሊዛ ኣርኣያ ካብ ጋንታ ደቡብ ብ5 ነጥቢ ፌበን ሃይለ ካብ ጋንታ ሰራይ ሳዋ ብ2 ነጥቢ ስዒበንኣ ተዓዊተን ኣለዋ ካብ ጋንታ ደንደን ጋንታ ደንደን ብ42 ሰዓትን 24 ደቂቕን 33 ካልእትን ቅድሚት ኮይና ትመርሕ ከላ ጋንታ ደቡብ ብ6 ካልእት ትስዕባ ጋንታ ዓራጉም ብ2 ደቂቕን 8 ካልእትን ኣብ ሳልሳይ ቦታ ተቐሚጠላ ሻድሻይ መድረኽ ዙር ዞባ ማእከል ዓርቢ 25 ጥቅምቲ ብናይ ግዜ ውድድር ቀፂሉ ክውዕል እዩ ዝኸበርኩም ተኸታተልቲ ሲነማ ሰመረ ብሉፅ ብቕዓት ሒዞም ብውልቆም ዝወዳደሩ ዘለዉ ተቐዳደምቲ ዘካየድዎ ዕላል ነባኹም ነብሎ ሰናይ ምክትታል إني بركة حاتين لو ميزنا كسة صنعت لبسو كاب زمان يمانة تاريخ زوارسة لأني خوبر معدن للعنقو بحري ራይኩ ብራት ተኸታተልቲ ናይ ውልቀ ተቐዳደምቲ ከም ዝንዕዘቦ ዘለና ዙር ዞባ ማእከል ብሓያል ዝኾነ ውድድር ዝካየድ ዘሎ ኣብዚ ዝካየድ ዘሎ ዙር ዞባ ማእከል ከዓ ናይ ውልቀ ተቐዳደምቲ ኣመና ሓይሎም እዮም ቀሪቦም ዘለዉ ዓበይቲ ተቐዳደምቲ ጋንታታት ኣብ ዘካይድዎ ዘለዉ ሓያል ጥምጥም ናይ ውልቀ ተቐዳደምቲ እውን ከምዚ ንከታተሎ ዘለና ናይ ሓምሻይ መድረኽ ኣብ ዝተኻየደ ኣብ ሎም መዓልቲ ሓያል ዝኾነ ፀወታ እዮም ከንፀባርቑ ውዒሎም ኣብ ናይ ነጥቢ ከምኡውን ኣብ ናይ ግዜ እውን ሰናፋት ኣይኮኑ ዘለዉ ኣብዚ ሕጂ ክልተ ናይ ውልቀ ተቐዳደምቲ ምሳና ህያብ ሃብቶም ከምኡውን ዳንኤል ሕደጎ ኣለዉ ህያብ ሃብቶም ኣብ ናይ ግዜ ተወዳደራይ ዘሎ ከምኡውን ዳንኤል ሕደጎ ኣብ ናይ ነጥቢ ይወዳደር ኣሎ እሱ ጥራሕ ዘይኮነ እዞም ተቐዳደምቲ ናይ ውልቂ ብፍላይ ከዓ ህያብ ሃብቶም ኣብ ናይ ሎም ዓመት ዘካየደ ዘሎ ዙር ዞባ ማእከል ኣብ መስመር ኣስመራ ባፅዕ ኣብዚ ዝተኻየደ ቤት ገርግሽ መዛዘሚ ኣብ ሳልሳይ መድረኽ ምስ ቀዳሞት 15 ኮይኑ ዛዚምዎ ኣብ 5 መድረኽ ሎም መዓልቲ ኣብ ተዛዘመውን ምስ ቀዳሞት 5 ካልኣይ ኮይኑ ዛዚምዎ ዘሎ እቲ ውድድር ብሓፈሻ ከመይ ከም ዝነበረ ንክልቲኦም ከነዘራርቦም ኢና ራይ ፈለማ ዳንኤል ሕደጎ ኣብ ናይ ነጥቢ ማልያ ኣብ 4ይ መድረኽ ጽቡቕ ዝኾነ ውጽኢት ከተመዝግብ ውዒልካ ምስታ መሪሓ ዝወዓለት ጉጅለውን ሳልሳይ ርእስኻ መሪሕካ ውዒልካ ኣብ መወዳእታ እውን ብጋንታ ኣስፔኮን ሜሮን ተሸመን እናተቐለሰት ኣርኪባትኩም ኣብቲ ዕለት እውን 5ይ ደረጃ ኮይንካ ኢኻ ዛዚምካ ኣብ ናይ መወዳእታ እውን ሳልሳይ ቅጽበታዊ ውድድር ኣብ ዝተኻየደሉ ሳልሳይ ኮይንካ ኢኻ ተዓዊትካ ብሓፈሻ ነጥቢ እውን ብ15 ነጥቢ ኣብ 5ይ ኢኻ ዘለኻ እዚ ናይ 4ይ ናይ 5ይ መድረኽ ብፍላይ ከዓ ኣብዚ ናይ ውልቂ ኮይንኩም ተካይድዎ ዘለኹም ውድድር ዝርዝር ኣቢልካ ስከብረህልና ቴንኪዩ ሳንዲያጎ ነዚ ዕድል ምሃብካ ኣዝየ ምስግናካ ዝነበረ ፀወታ ብጣዕሚ ብርቱዕ ነይሩ ካብ ብኑግ ኢና ሃዲምና ኣብ ኣስቤኮ ብሬክኣዊ ጌርና ኸይና ምስ 5 ሰባት ሽዑ ኣይፀናሕትን ድሕሪ 15 ኪሎ ሜትር ዝኸውን ተዓባይ ጉጅለ ለጊባትና መሊስና ካልእትን እስካቶ ደጊምና ማለት እዩ ናብታ ምስ ሳልሳይ ሰባት ከይና ማለት እዩ ንደቂ ኣምሓረ ክንበፅሕ ናይ ኢንተርሜድያ ነይራ ተዓዊተላ ማለት እዩ ኣነ ሽዑ ተመሊስና ጎዳይ በፂሕና ክንምለስ ከለና ኣብቲ ከባቢ ናይ ዳኸሮት ዝበሃል መንገዲ ኣብኡ ኣርኪቦምና ማለት እዩ ኣይፀናሕናን ከላይ ምስኦም ሰብዓል እቶም 5 ዝመፁ ምስ ስቤኮ ምስኦም ተሓዊሰ ኸይደ ማለት እዩ ምስኦም ከይደ ከላይ ሓንቲ ገለ እንዳተንፈስና ገለ ይኸይድ ነይረ ምስኦም ፅቡቕ መንገዲ ከላይ እሶም ፅቡቕ ሰ ዝነበሩ ምስኦም ይኸይድ ነይረ ማለት እዩ ብጣዕሚ ብርቱዕ ነይሩ ትኾርሶ ንፋስ ካልኣይ ናይ ውልቂ ምዃን ገለ ከላት ድኻማ ኣሎ ማይ ገለ እሱ ብጣዕሚ ነይሩዎ ማለት እዩ
ኣብቲ ቦላታ ምስ በፅሕና ከላይ ቁርተይ ናይ ቦታ ናይ መሓዝ ገለ ኣይ ጥቡቅ ጌራ ሓዝኩን ናይ ሳልሳይ ደረጃ ክዕወት ትኽኢለ ማለት እዩ ጽቡቕ ንስኹም ናይ ውልቀ ተቀዳደምቲ ኣብዚ ዓመት እዚ ጽቡቕ ዝኾነ ምውሃድ ጽቡቕ ዝኾነ ኣብ ንሓደ ሕትኩም ምትሕግጋዝ ንሪኤልኩም ኢና ኣብቲ ናይ ምግቢ ማይ ምሃብ ካልእ ካብ ጋንታታት ይኹን ወይ ካብቶም ተጻዋቲ እንታይ ሓገዝ ትረኽቡ ሓገዝ ብጣዕሚ ጽቡቕ እዩ ኩለን ጋንታታት ከማን ናይ ውልቂ ብዙሕ እንታይ ይባሃል ኣይንዓቃኒ ይህባኤን ማይ ምግቢ ግን ብሓፈሻ ጋፍታ ጋንታት ኮንካ ኢኻ ብዙሕ ነገር ትረክብ ድሓኒ ጽቡቕ ነይሩ ተቆርሶ ተበዲሁ ዝጎደለ ነገር ረኣይካ እዩ ግን ጽባሕ ንጎ ስለ ዝቐረ ብጣዕሚ ጽቡቕ ነይሩ ጽቡቕ ብነጥቢ 5 ይኻደለኻ ብ15 ነጥቢ ቀዳማይ ኮይን ዝመርሖ ዘሎ ናታን መድሃኒውን 26 ነጥቢ እዩ ሚልክያስ ማእከል 26 ነጥቢ እዩ ኣዋህሊሉ ዘሎ ኣብ ሻድሻይ መድረኽ ናይ ግዜ ውድድር እዩ ከምኡውን መዛዘሚ ሻውዓይ መድረኽ ኣለኩም ኣብዛ ናይ ነጥቢ ሕጂ ምስ ቀዳሞት ሰለስተ ናይ ምዕዋት ተኽእሎን ምክንያቱ ብውልቀ ተቀዳደምቲ ሰናፋት ኣይኮንኩን ኣለኹም ከመይ ትሪኦ እቲ ናይ ቀጠልያ ማልያ ዝበሃል ብጣዕሚ ተዳሊልና ሊና ግን በዚ ናይ ተመዓልት ነበረት ናይ ዋፅእ ናይ ኢድ መሃረምቲ ኣጓኒፍን ኣሎ ድሓኒ ከኣትየን ሰንበት ናይ ምዕዋት ተኽእሎ ከላይ ድሓን ቶብቱ ገለስ ግድን ክዕወት ኢለ መደብ ኣለና ማለት እዩ ኣምላኽ ሓግዘና ማለት እዩ ኣራይ ኣብዚ ክካየድ ዝቐነየ ውድድር ተመስግኖ ዘለካ ኣካል ተዳሃለ ዕድል ክበካ Okay, thank you. كمزجنا زلي فاميلي نخلهم كلاي نتعاركي بتاع مترين مسوم سريحنا هنا هي ابن وعلو مسانا تحاويسو نايزو كل بقعات امتيو زلو بتعمي كي مزجون كو حلفي كدلني عاركيو بزقاتامي ناتنيل تسفاتين بحال كلب تريك مالتي تعمل كل نجار زقبل لي مالتي ازي مزجنا يدلي نخلو فاميلو بمولام thank you كلهم دلي مالتي ጽቡቕ ዳንኤል ንሕና እውን ዓወት ንምንኤልካ ሕራይ ዝኸበርኩም ተኸታተልትና ሕጂ እውን ተቀዳዳማይ ህያብ ሃብቶም ምሳና ኣሎ ህያብ ሃብቶም ከምዚ ደጋጊምና ክንገልጾ ዝቐና ከምኡውን ከምዚ ክንሕብር ዝጸናሕና ኣብዚ ናይ ሎም መዓልቲ 5 መድረኽ ዝተኻየደ ኣስመራ ካሕቴላይ መትከል ኣብየት ኣስመራ ኣብተዛዘመ ተሪር ዓቀበት ምስ ቀዳሞት ጉጅለ ብምድያብ ካልኣይ ናይ መድረኽ ዓወት ኣመዝጊቡሎ ብውልቁ ዝወዳደር ከም ምዃኑ ኣብዚ ምስ ጋንታ ኣስፔኮ ኣብ ጽቡቕ ኣቃውማን ጽቡቕ ብቕዓትን ኣብ ዘለውሉ ብውልቁ ኮይንካ ኣብዚ ዝተፈላለየ ሃሩር ዘለዎ ቦታ ከምኡውን ዛሕል ዘለዎ 3 ሲዝን 3 ክፍለ ግዜ ዝለዋወጥ መንገዲ ባጽዕ ደይብካ ከምዛ ዓይነት ውጽኢት ከተምጽእ ዓብ ክብሪ ዝህብ እሞ ንሕና እውን ዝተቀዳማይ ነዚ ውድድር ከመይ ከም ዝነበረ ክገልጸልና እስከ ህያብ ከመይ ነይርሎም መዓልቲ ብመጀመርታ ሳንዲት የቐኒለይ ነዚ ዕድል ምሃብካ ወናይ ሎም መዓልቲ ውድድር ብጣዕሚ በዳይ ነይሩ ማለት ካብ ክሊማት ሒስካ ኩሉ ነገር ብሓፈሻ ዝውድር ብጣዕሚ ናይ ሎም ዓመት ከቢድ ነይሩ ኪሎሜትር ወሲኹ يجين لعب لو معنتي زو على خزارب تخوينها لو معنتي خمس بالكيا بوزح كليما ينيرو أبقليو بتعمي كبير مغط نداري بناخد متسخلنا خاز زحلي مغط بحثيرو ولا تكليما خبيد ولا كيلومترات كبير نيرو جن موداتو مكيتنا بسلام كا تمرسنا لنا مالتي ጽቡቕ ህያብ ክልተ ግዜ ሎም ዓመት በዛ መንገዲ ባጽዕ ተወዲ ኣላ ዛ ናይ ዙርዛ ማእከል ኣብ ሳልሳይ መድረኽ እውን ኣብ መስመር ኣስመራ ሕምብርቲ ሽከቲ ከምኡውን ባትካላ በጽሒኻ ኣብ ተዛዘመትላ 5 ኮይንካ ከተዓዊትካ ሎም መዓልቲ እውን ካልኣይ ብዓቢኡ ነዚ መስመር መንገዲ ባጽዕ ከመይ ትዳለወሉ ከመይ ረኺብካዮ ሎም መዓልቲ كم زبال كايو مدلاوات كو كل شعبوتي حق زربا بفولينا تدالينا لو منقد باتع دارغا ببزحي كولا خيل صوب غيري تداليلو ابتا سالسيت مدرخو اغاطامي منغودا ابزو وصنالو كباب تيم تزبصحنالو ماي كقبليله تريفنيرا اغاطامي غانتاس بيكو كومن ميرون تشمه صبو ازاورا زويرم غروب فعفع بيلو مالتي اغاطام بوتا صقمات نيرني
بدحري جن بدحر مس دندن زغانتا دندن صبق ازاورا دا زورو ايتيوم ناتا جروب نمبات كالاخا مسوم تطوي 50 درجه حيزه مالتي ابزنايلو معانت زوعلها صبق ينير تصوتا عفشاوي ولصته خوينه كبد بله بزحات نفعات تصوتي كان بعلناتان نبعلو عاوت امان صبق زخونه بقعت حيزوم يمصيم نعم كان تارجت اتي مالتي كابوم كفل خمزه يبلي اموداتا خا خمزرا اخمو ناتان مدحني قداماي كوينو كلاي انا اتي مالتي بزخا بقى زرحصنالو رحصيو بزغاطام خا مسناتنا يل تسفاصين صبو زخونه ترينا سرعنا خمزغنو دلي كلهم جماعه مالتي توم ناي ولق دبحال بحنصا اكيو خسرحنا قني بطعمي سالو ولا كل نغرات مورال دهابه مخرتا دهابه نزي بقعت حاجزنالو مالتي صبغ ياب خمزي تبلو زلخا نادنيل تسفاصين نفس وكف تقاداماي صبغ زخونه ترين كم زهبوي زغلط كم خا خمز تبلو زلهم كا خمزغنو نعزبينامو ترى نادنيل تسفاصين امور راسنا باخم زحلفو زلو بخمي خا تقولصو تخل هو ناتو بقى حفشاوي ناتو طباي بمسكول سبي زراراداي مالت كل نجر نغركاي بلبي خاز قربكا كله ترينر ترين تمغو توسدو مغبታት كل ነገር حفشاوي እሱ እንደ حبره ترين دسرعنا كموصيتو خا ጽቡቅ ዝኾነ ሪዛልት ነመዝግባልና ቶም ሙሱን ሰርሕ ግሩፕ ማለቲ ዳርጋ እቶም ናይ ውልቂ ዝበሃሉ ተቀዳደምትስ ቶም ኣብ ጽቡቅ በዓድ ደለው እሱ خسرعنا قنيو بزغاطام خاتين كيف كبلو صبغ اب صوتا كنملس هي بلو معلتي 50 مدرخ تزازيملو اب ناي صباح زكايد ناي شاد شاي مدرخ ناي غزي وددري سخاون مس قدامت 5 خازلخه اب ناي غزي وددر كمي بقعات لك اب ناي غزي وددر ازي حسكا زلخه غزي نمعقابو انت عينت سلت حسكا تاتيخ هو صباح اب زكايد كوا مهنياتو كرونومتر دارغا بويزا زمدلو نياتو غزي سلازوسد بقى زرحاتنالو صوتا كباب 5-6 مدرخ صباح كمت زقننايو نت غزي عقيبه بسلام كود بعل ملء تسفاي مالتي صبغ هي بقى من حناون سلاتي مستخامكم ذهبكمنا مغلصينا مسغنا عاوتنا منيلكم خبركم تخاتلتنا ابناي ولق تقدادمت اتوكيرنا ابناي 50 مدرخ خكايدو زوعالو وردرن بحفشا زرزا ماكل زقنين حتى تزقربنا لهم تقدادمتي هي بهفتمن دانيال حدقون كم تخاتلكم يمثل نيرو شاي مدرخ كساب نراخب سلام